ما جوانان وظیفه داریم که کشور خود را در روند تهدیدهای فرامنطقوی جهانی همچون گوهرک چشم محافظت نماییم. تلاش‌های جهانی در راه رسیدن به اقتصادی سبز و نجات سیاره زمین از تغییریابی با سرعت اقلیم و آلودگی هوا. در مرحله‌ای که تغییریابی با سرعت اقلیم، آلودگی هوا، کاهش یافتن آب تازه و آشامیدنی، آب شدن پریخ‌ها و خشکسالی‌ها جامعه جهان را تهدید نموده ایستاده است، گذشتن کشورهای جهان به اقتصاد سبز و کاهش نمودن استخراج گازهای کربن و گلخانه‌ای امر ضروری میباشد. در این روند جمهوری تاجیکستان دارای ظرفیت‌های بزرگ بوده. انرژتیک آبی تاجیکستان و بنیاد نیروگاه‌های برقی آبی خود اقدام‌های جهانی و خیرخواهی برای نجات انسانیت است. در شرایط رشد بمیلان اقتصادی و پیش آمدن پیچیدگی‌های اقلیمی، اکولوژی، نارسایی آب نوشاکی و دیگر سلسله مشکلات گلوبالی، ضرورت اندیشیدن چاره‌های عملی را در سمت تطبیق هدف‌های رشد هزار ساله به میان آورد. توسعه انرژی سبز یکی از اصولهای مؤثر است که رشد اقتصادی و اجتماعی را در همبستگی و بی‌ضرر به دیگر ثروت‌های انسانی تامین می‌سازد. همین است که آن از هدف‌های محوری روزنامه رشد استوار تا سال 2030 پذیرفته شده است. رشد استوار در تمام سطح و زینه‌های حیات بشری برای 100 ساله‌ها برنامه‌ریزی شده است. مشکلات روزافزون اقتصادی، سیاسی، اجتماعی و اکولوژی و بهداشت اهل جهان را وادار نمود تا برای نجات حیات آسایشته، پاکیزگی فضا و محیط اطراف، استفاده ذخیره‌های طبیعی، کم نمودن ضرر کارخانه‌های صنعتی همکاری نمایند. همین است که 3 سمت اساسی رشد استوار، اقتصادی، اجتماعی و اکولوژی مقرر گردیده است. چون این مقررات به خاطر در یک سطح پیش رفتن این 3 جنبه مهم زندگی انسان معین شده است. با بلند رفتن اهمیت آب اکنون آن در محور رشد استوار قرار گرفت. همین است که تطبیق لایحه تلاش‌های مراجعت نائل شدن به هدف هفتم رشد استوار که طبق آن تا سال 2030 باید دسترسی عمومی به برق ارزان تامین شود و حصه نیروی تجدید شونده در توازن انرژتیکی جهان به طور نظررس افزایش یابد، همه‌جانبه تقویت می‌بخشد. طی 10-20 سالهای اخیر استفاده ذخیره‌های طبیعی در تمام منطقه‌های دنیا افزوده است. اقتدار آبی کشور ما به سمت‌های دسترسی به آب تازه، رشد دادن انرژی آبی، بهتر گردانیدن حالت اکولوژی و بهداشت زمینه گذاشته است. طبق ارزیابی سازمان‌های بین‌المللی مالیوی، تاجیکستان از روی فایز استحصال انرژی سبز به قطار 6 ممالک پیشرفت سیاره شامل گردیده. امروز استحصال این نمود انرژی در کشور ما 98% را تشکیل می‌دهد. واقعاً مورد استفاده قرار دادن انرژی سبز از طرف نهادهای حقوقی بین المللی و جامعه جهانی همه وقت دستگیری می‌یابد. سیاست پیش گرفته رهبریت کشور یعنی سیاست درهای گشاده امکانات هرچی بیشتر به اقتصاد تاجیکستان روی آوردن شرکت‌های بزرگ خارجی و زیاد گردیدن لایحه‌های سرمایه‌گذاری را فراهم می‌آورد. این به آن معناست که کشور ما در این زمینه امکانات‌های وسیع داشته می‌تواند به پیشرفت ممالک دیگر نیز سهم گذارد. طبق تحلیل کارشناسان، نشان دهنده اصلی در دورنمای اقتصادیات تاجیکستان محض استحصال انرژی آبی می باشد. به این واسطه کشور ما در پیشرفت اقتصاد سبز قدم‌های استوار می‌گذارد.
ба ин маънӣ энергияи сабз аз омилҳои калидии иқтисоди сабз ҳам маҳсуб меёбад. иқтисоди сабз бошад моҳиятан истифодаи оқилонаи сарватҳои табииро дар назар дорад. тибқи меъёр ва қонуниятҳои иқтисоди сабз рушди иқтисод на ба харобиву зараровар шудани табиат ба ҳаёти башарӣ, балки нигаҳ доштани зарфияти он мусоидат бояд намояд. ҳоло аксари кишварҳои олам ба иқтисоди сабз рӯ овардаанд. асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон, ки худ бевосита ташаббускори пешбурди иқтисоди сабз дар минтақа ва ҷаҳон мебошанд, дар суханронии худ дар иҷросияҳои бонуфузи байналмилалӣ аҳамияти иқтисоди сабзро дар рушди иқтисодиёт ва амнияти экологиву таъмини зиндагии осоишта таҳлил ва баррасӣ намуда, кишварҳои дунёро барои ҳамкориҳои бештар дар роҳи ободу солим нигаҳ доштани муҳити зист даъват менамоянд. ин сарвати бебаҳои Тоҷикистон аз қабили захираҳои об метавонад эҳтиёҷоти на танҳо кишварҳои минтақаи моро қонеъ гардонад, балки ҷиҳати таъмин намудани талаботи дигар кишварҳои эҳтиёҷманд, ки аз ин захираи табиӣ танқисӣ мекашанд, истифода шавад. бо дар назардошти ин омилҳо, татбиқи лоиҳаи муштарак дар соҳаи саноати коркарди маҳсулоти кишоварзӣ, бахусус меваю сабзавот ва нахи пахта, ҳамчунин ба роҳ мондани содироти оби нӯшокӣ аз лиҳози иқтисодӣ даромаднок ба шумор меравад. бо ин ҳама ҷумҳурии Тоҷикистон тибқи консепсияи сиёсати хориҷӣ дорои сиёсати дарҳои боз буда барои ҳамкориҳои дуҷониба ва бисёрҷониба дар самти экология, обрасонӣ, фароҳам намудани имконот дар боло бурдани иқтисоди сабз ва истифодаи сарватҳои табиӣ бо тамоми кишварҳои минтақа ва ҷаҳон омода буда қадамҳои устувор мебардорад.